روژن ءِ سرچمگ ءِ دیوان ءِ سرجمیں واجہاں، دوستاں، استاد و زانتکاراں وش و وشدل و وژنام بات ئے۔ اللہ شمارا سلامت بکاں۔ واجہ عیسیٰ بلوچ، واجہ ہارون اخلاقی، ما گپا اے ساعتا، او منی واجہیں برات، منی ناکوزتکا واجہ ہوت لیاقت علی ءَ چہ تمپا اے جست کتگا۔ جی ہو، ما بے ترانگ بیتاں، ما پہلی لوٹاں۔ او ما یہ ہاسا ہوں انی گپ جتو، انی دیوانا ہوں ہمے گپا گوشاں کہ ما ہمے بابتا 2-3 سال پیسرا ہم گپ جتگا یا دیوانی منی ہیالا ہمے مئے روژن سرچمگا کہ اے نام بزاں شنبے، یک شنبے، دو شنبے، اے مئے شاعری و لچہ کاری توکا کارمرز بیتگاں، مئے بتلن توکا کارمرز بیتگاں، مئے کسہن توکا کارمرز بیتگاں، ما اشکتگاں، بلے جتی و مولم سوب ما نشکتگاں، بیتگاں مئے دمگا نشکتگاں۔ اگاں یک دلیل و منانکے محکم تریں ہما مردماں کہ اڈ کتگاں آئی گورا ہستیں و راج دیما بیت و مردمی بچاری، بلے ما نشکتگاں، منی جندا نشکتگاں۔ و بازیں دگہ سنگتاں، براتاں مان ہم منی گوما تپاک کتگ کہ آہاں اے چیز نشکتگاں۔ نی دیمترا راج ایں، آ دیما ایر بکناں، چاریں باریں راج ہرچی زیری بلوچی و بلوچی آں، من نگوشاں دگراں، بلے مئے لچہانی تہا، مئے بتلانی تہا، مئے کسہانی تہا اے شنبے، یک شنبے آنی نام ما اشکتگ انت و ہستاں۔ ہست و سلامت بات دیوان۔ و من جند ہم، پرچے کہ ما ہمیشاں زانیں، مئے کوہنیں راجدپتر بہراں، ما گوں ہمیشاں تپاکاں۔ سلامت باتے، منتوار، ما شمئے کستر برجان بلوچ۔ سلام و درود پہ وتی آریپ و شرپمندیں برات گونگ واجہ عیسیٰ بلوچ ءَ۔ عیسیٰ جان، من حقیقت ءَ 4-5 روچ ءَ ساڑی نہ بیتگوں۔ من آتک و چاریں تواربند بازاں و دیوان ءَ مئے بازاں۔ من ہچ گوش نہ داشت و درستوں ہم ولگوج کتاں، پرچا کہ مئے گوانکو پچ نہ بی۔ او یہ روچانی بارگاں، روچانی یہ مئے وتوں تقریباً انی 40، 41، 42 سال نو۔ ما ہمی اش کتا شنبے، یک شنبے، دو شنبے، سہ شنبے، چار شنبے، پنچ شنبے، جمعہ۔ بلے وہدے کہ ما یہ سوشل میڈیا بزاں فضا مجازی ءَ گوں پجاروک بیتگیں، بری بری ہر یکے یہ نام یہ داتگاں او ما ہمے واجہانی، ہمے استادانی، زانتکارانی، کلمکارانی سرا گوں اوست کتا و ہمایاں چہ بار بار ما آیاں کارمرز کتگاں، بلے و پہ ہما جاہ رستگیں گوشتگی اگر شما اشاں چہ کارمرز بکنیں، ما چہ دیوان در کپیں۔ گڑا ما ہما درگتا گوں دگہ ما کارمرز نکتاں۔ شنبے بیتا گنجی، یک شنبے جتی، دو شنبے مولم، سہ شنبے ثواب، چار شنبے ساکن، پنچ شنبے بیتا شکر، جمعہ آدینگ۔ اشان چطو آورتگاں دیما؟ حقیقت بازی نگو گوشتی کہ اشان و پدا من واجہ دکتر ناگمان کتاب آن دیتگاں نوکازا یہ آتکگ اتاں۔ ہمشان گنجی و جتی و مولم و ثواب و ساکم و شکر و آدینگ یہ استاد ڈاکٹر ناگمان کتاب نوکازا ہمیں آتکگاں۔ لہتے مانی، لہتے نہ مانی، تو زانے مروچ کہ دگنیا ہر یکے گو یک تبی ہے نا۔ سلامت بات واجہ۔ بنگیج گوں ہدائے ناما۔ رژن ءِ سرچمگ ءِ تلاہ و تاسپیں برات و بانکیں گہاراں دروت و درہبات۔ کمکے پیسرتر مئے دیوان ءِ کارمستر واجہ روژن، واجہ برجان، برکت برجان، آئی ءَ گپ و تران کو۔ گپ و تران ہمے باروا ءَ کہ مئے لہتے دیدگیں برات آیا پیما زور دئیگایاں کہ ما وتی ہپتگانی ناما بدل کنیں، دگہ نامش پر کنیں۔ آ نام انچیں ناماں، زبان و بلوچی ایں، بلے ہجبرانی ہجبر آ مئے ہپتگانی نام نہ بیتگاں۔ نی یک چیزے کہ ہجبرانی ہجبر مئے ہپتگانی نام نہ بیتگاں، و دگہ یک نیمگے کہ مئے ہپتگانی نام شنبے، یک شنبے، دو شنبے، سئے شنبے، چار شنبے و آدینگ ایں۔ او باریں چما وہدا کہ بلوچ راج ء وتی زند ء بنگیج کتا، چما نا ہما وہدا چہ کہ استیں اے نام مئے ہمراہ۔ نی ما وتی ہما ہمراہاں کہ مئے بنے سرے ہمراہاں، ہما نام آہاں چتور برمبینین و دگہ نوکیں نام بزیریں؟ پہ رستگیں چیزیا و تستگیں چیزیا بدل بکنیں۔ چو کنگ عقلمندی گپے نہ انت۔ دگہ بازیں چیزے بلکیں مئے کور نہ بی، ہماہانی باروا فکر کنگی گیں، بلے اے چیزانی مئے راجی زبان تہا ہنچو آہنڈ جتا کہ اے ہجبر نی مارا دور دیگی نیاں، کشگی نیاں، بدل کنگی نیاں و بدل نہ باں۔ مئے گورا شنبے، یک شنبے، دو شنبے، سئے شنبے، چار شنبے، پنچ شنبے، آدینگ، ابید سئے شنبے ء آئی ء ما الم نیاں، بلے آ دگہ درو نام ء۔ شنبے نامے، یک شنبے نامے، دو شنبے نامے، چار شنبے نامے، پنچ شنبے نامے، آدینگ نامے۔ نی ہما نام ہپتگے کہ مئے نامانی تہا ہم ہور انت و مئے نام ہم ہمیشاں، گڑا آہاں ما چون در بکنیں؟ اے زوراکی بایدیں کنگ مہ بی۔ دومی، ہمے نام کہ استیں، پارسی زبان کہ بلوچی ء گوہاریں زبانے، آئی ء ہوں استاں، بلے آ گوشی شنبہ، یک شنبہ، دو شنبہ، سئے شنبہ، چہار شنبہ، پنج شنبہ، جمعہ، او یا آدینے تو بل۔ بلے آہاں پہ منی زانتا آ راج تہا یک شنبے نامینے من اشکتا، یک شنبے نامین من اشکتا، دو شنبے نامین، پنچ شنبے نامین من نہ اشکتا۔ اشی ء بزانت ہمشیں کہ اے شنبے و یک شنبے مئے گورا کوہن و قدیم تر انت۔ اے رندا آہاں گڑا زرتگاں۔ مئے گورا نی ہنچو رگ و آہنڈے جتا کہ چار دورا مئے راج توکا چو پیتکگے وتارا۔ نی من چتو ایشاں برمبیناں و من نوکیں کہ استیں یک تو بگو کہ یک زمینے آباد بکناں، اے زانتکاری گپے نہ انت۔ پمیشکا ما ہما وتی مڑادارین و مہربانیں براتاں گوشگ لوٹاں کہ آ وتی اے جہدا چمدا کوتاہ بکناں۔ آ ستر نقش بکشنت و جوان بکننت و دیما بیارنت، بلے شنبے و یک شنبے و دو شنبے و اشاں کہ استیں و مئے راج ءِ تہا یک انچیں جاگاہے گپتہ کہ ایشاں ما بدل کنگ ءِ ما ہچ گمان کت نہ کناں۔ نوکیں چیزاں ما چون کاراں ادا، اے چیزانی توکا جاگہ دیاں؟ تو ماہانی باروا گپ بکن، تو دگہ چیزانی باروا گپ بکن، انگت تئی گپا کمکے وزنے بی۔ بلے نئے کہ شنبے و یک شنبے توکا تو داردرنز و جتی کارے۔ گال و بلوچی آں، بلے آہاں گوں مئے اے بنیاد ءَ ہچ پیمیں سیادی یے نیست۔ پمیشکا من دزبندی کناں کہ اے باوست ءَ و چمدا پیچ ءَ تو ایر کنے، اے بے سندیں گپے، ایشی ءَ ہچ پیمیں سند نے و آ مئے ہون ءِ توکا شامل ایں۔ پمیشکا ما وتی آ ناماں بدل کت نہ کنیں و نوکیں کلگے آباد کت نہ کنیں۔ او انشاءاللہ کہ اے گپ من جتگاں، چہ ایشاں کس انکار کت نہ کن ہچ ڈولا۔ وشدل و شاداں باتے۔ شمئے کستر عابد آسکانی۔